Çivineran her cihakin ilimin rezu slavet mekabil kenj bu peşkeşkirna bername da arte carakadi geçti nefek da bişeyin pıtır hizmet da açavin heveyin hecav aziz bikeyin. Edve halaki ecda de bizave keyin evlayan iş kesati yavye net aşkera aşkera keyin. De raşiyan spi hel bijerit. De çi gotin et malayket u çenda anlayket. Ditnave bu şansi de açavitin. Sal u arzu hey vuruju demjmer etve çadar bazbin. Demet bita xudan kursik u dast halat, raftar u halwist u biryar etve de çi bin. Ed bejim ep nazikiya dem u dengi xo, ep helbest u awazin xo, jihere ma serhade, jitya e sipane, jivargeh e dengbeş şakiroy, jibakore kurdistane jideryawane, melek roşhat u bkherati serçavan. Melek tu bkherati. Gerek safi. Çavayi. Spas, gerek safi. Kerem Karim ya Melek. Cemci hazır. Spas. Melek tu gelek bkherati. Gelek safi. Nave kanale var, nave barname da artist. Gelek bkherat natet kemu peyvataya despeki emgulegi. Gelek safi, beri her tıştı biraz ses kef hoşum iru. Ji kanala War TV xizmeta hunera kurdî diketin her avakê bi rastî xizmeteke pir baş diweşîne û her wiha spasiya xebatkarên War TV û destxweşî te dikem bername nû dikim pîroz be spas. Spas saxwî. Em bername gelek goşa derbas keyin melek. Bele. Û em bername carê dest pê dikeyim du renga jî. Em bêjin reş yan spî û tu dê çi helbijêrî. Yani min reş helbijartiye Rukiye dike mi berkiriye Ben reş giriye berkoji Jiber ve mesela eksay bu nikar mı bejim Beli Reş tüm bal min makul tira, asil tira Beli Reş rastici Yani asile, cuvane Ez reş de helbijirinim Evet karta reş, bersingi xurak ya dana defku Karta teya reş Kijane? Evet olsun Çuma? Evet, bu te xilas Te kartaraş hel bijo. Bele. Tamam. Az inda gotuna bejim derun bejitin evet haşraşit ken hosana. Eğer hosabu tu de like. Eğer hosana bul defte tu en like. Aha. Tamam mı? Tamam. Et bejin evet haşraşit ken hamdarın. Jivana rakem ya. De like ya na. Keyfate. Ev her dükin. Jiyana xuda xemdarî mene. Unlike. Tu ne xemdarî. Hiviya min ewe tu havala xemê nebî. Melek tu bû çi du dil bû. Tu du dil bû ji unlike-a xwe bû. Nizanim îro şûnû ez naxwazim rastî xema tu bixwim. Belê. Ji bo vê. Berî nû kete xem hebûne. Berê niha hebû îcaz ji bo vê mama du dil. Hani bu kadar zevu sabi kim? O sahte danin ya. Bale. Bas ta hakik ya tu beji min. Tamam, az bir guharinim. Uy çakı, az tu beji mi rastan? Like, ta guhar. Bale. Et bejin hash jizaro kini axo bu sahazir tiyan kul paşaroj de navdar. Ot zan de bine tiştek. Tu like tiyan, unlike tiyan. Like. Beri like u unlike a jara stran peçave ta rajbuyne. Stran na ya. Hendek jara şi... Belki civak u malbat insanı psikolojik hendek jara meru... Hendek i dur xıstır basar kiri ba bas veki de na. Huner peçave ta raj ne bu eşi jara. Beli. Ed bejin peşbiniya qawmina ridanat ken paşa roji. Yani o sa hazırtken kudu tiştek çebit u baraptiri hizretu adres dert kevin. The like yan unlike, like. Melek tu Facebook ip kartini. Ne gelek? Ne gelek? Tu çi tişti like keyt Facebook ida? Çi tişti... Ya... Çav bejim. Tişti beçine buçuk nizam çavaz zede kat bu yokuna da mezzüc internette bezardım. Nere? Facebook izledi az. Na, na kevim nayda ya. Et bejen vakti tkhaw et nevim beri khaw ve heket bejen tkhaw bıçın. Ben evet havim bir zıvıstan bir illa tişteki khubbe çınım pe. Tuşi jvanayı anna et ve gotini like ki anna. Like. Rast.
بس زنی درون تشتکی دی بوده چندید بیجیدن. اوه نه لایک یان لایک تنه از بوچونه که بیشمتا کاتوری چند گلوی. اد بیجن اوه تخو تایبت پشوه و بری بمون گرم بی سار بی تخو بچنن. او جوان مروفانه یه حسنه کن کس نهینیت واب زانیتن و جوان مروفانه یه تشتید خو پارزن. راسته تو دیگلوی بوچونه. اره از بله. اد بیجن سنورت ناف براوا و حوالت واید نیزیک جده هنه. راسته. لایک. بله اد بیجن تایبت تا 12 سالیه پجمارو و بیرکاریت زیرکن نزانم تشوانا بایانه لایک بله برکرنا رشی از اینو که بوتا اکسر و اخفنه بیجن در رشی یکی دیه برخو دا جوانیاتا پتر دیار کت تو لایکه ان لایک که نا سر بیه که نا بویستی که از لایک که ان لایک ان لایک چلید که؟ الله که رش جوانی ها مروی پتر دیار ناکد؟ از یعنی او نه فکری من از جبو جوانی نه تو نه بیالی؟ نه بله اد بیجن اد در رقن دل رقن یعنی دلادش کنی؟ دلوای رقه والله دل نازکی دل نازکی الله که اره دیشته که دل نازکیه تو دیبو ما چی بیجی و اکستران؟ دل نازکیه ام چی ببیجن؟ نازکی نوگرانی تو به درد دل زانی نازکی نوگرانی تو به درد دل زانی آگر بردمی جانی هجت نایرای آخو امان شگرای آخو امان شگرای ری دور خبر نایه چاوی من ریان مایه آخو امان شگرایه های دنگی تر هبی هر ساوی بجی ات بیشن ات داغبارن برنیاس این دنیای و بتایبت بسروک و ریبر تا لایک یا نان لایک لایک راستا ات بیشن اوید حشراشید کن حشوا تارید کن و بتایبت شوین زوستانه اوف براستی هن اوا همو بحث منه چیه اد بیجن ما گود اد بیجن احلام اد بیجن بله درون اد بیجی تو بارا بتروسا راستی انسان از یعنی شارزا شار من اد بیجن بله لایک راست چه تشتت شوا تاری دا و اکستران تا چه کر بیتن تایبت از گلک هلبس من چه کرنم دکارن سروان یکی یک باخون اما تیبت بوم شبه الهام تتن سترانگوتن دلم شبه گلک نازکه بار بکی یعنی حیات خودم تمام مشروبات از نزانم اما وکی انسان مشروب و خو سرخوش ببا بسا از دنو تاریا شبه داده چم یعنی گلک و تاریا شبه جی بس سوره ماو چیکر بو ام کپلکی گولی بن سر تاریا شبه دو تاریا شبه دا استری می زاویای دتاری آشهی دا استری می زاویای ریندارم ریندار خونا که وش چهام دنگی تهر همید هر ساوی ات بیجن اوید هش راشید کن و بگشتی ریجه که پین اویدن هش بازرگانیت کن و هست کن بازرگان زنگین بن از تجارت اویدیا هز ناکی یعنی زنگیناتی فلان اما از کارو بارا هز دکیم یعنی نه تنه کارا کی و گریدن تجارت بازرگانیت کن بچه بازرگانی کری همه لکه
Ya sert tişti ne bizim lo? Atarsın tu der ki bir bazırgan ka mazın. Hadi de daha fazla teklif ne bas az. Beli. Hayran değilim ya. Ha başa. Yani. Beli. Et bizim evet haşraşit ki bara ptri ve gelek iş cuaniya xut razine. Az خو امینم یعنی بله از صده صده خود زنم که مثلا از خوارازیمه دبیم خوده چی دبیم سپاس بوی خدا هر چی که خوارازیمه یعنی جوانی خور رازینه لایک آن آن لایک لایک بکن یعنی لایک بکن دو چی برسف ستران چی بیجیمه برسف ستران چی ببیجیم از گلم گل آسورم و از گلم گل آسورم از گلم گل آسورم و از گلم گل آسورم در در دوره نهتورم و از گلم گل آسورم در در دوره نهتورم و از گلم گل آسورم و از گلم گل آسورم از گلم گل آسورم در در دوره نهتورم گلکسابی گلک آسور بی بیام او اف گلیا تیر بهم بیت اف شوه دا همی مالاف خم لینی و زور سپاس جارا کدی بو وسترانه ات بیجن گلکت مردن تو لایک یا ان لایک که لایک بله ات بیجن گلکت دلتارن و هست بورین و عمری ناکن چی ناکن؟ دلیوه اتاره هست بورین و عمری ناکن همی گاوه هزت یعن هر جحیلن یا راستی جی او زارو که اکینا دلیم ده ها یعنی مثلا İşte gele gelek mazım dittine hatına serim de darbaz buna. Ama az nizanım yani zede zede de mi direk sarı hop gemen şinu tazide falan. Tüm cizaruk ek nao dilemi de heyan eskarım. İşte büçük ve ci hene kabukim, keyif hoş bubim, keyif o insana binim cuvak ede falan. En azanım beden gibi onu be keyfi. En azım derdi uğramı şu sabah. Tu her dil tari. Dilemi de tari inşallah her tüm ci. İnşallah. Ve bu sabah. Beli. Et bejin evet haşraşitken هست کن البلنداهی آب راستن. لایک کن. لایک آن آن لایک. لایک. تو هست که البلندی آب. یا تم تم از دچم جی بلند جم مثلا باکور اگه استانبول از بچم جی کو از بخوازم در که هم از خوازم بچم جی بلند بلند. باشه. ات بیجن. اوهت هش راشید کن زیب زی کنترل سرهشو نرفزا خونا کن آنکو زی تورد بن جارا. یا جارا. جارا. تو لایک دی آن آن لایک. لایک جارا ملک فکر سری مات اد بیژن ملک خبرات بیژید جوین عادت نرماله بیژن خبر راشه خبر چون راش نلو از خبر خبر اسپینه بله ملک تو عاجز بی زیکان شین بیژین بنا تفره حتی تو عاجز بنا مفره اما از عاجز دلم جیب گله خراب دیگه، گله نخوش تو بله گله ساوی ات بیجن اوین حش راشید کن اترکو عینادونه ترک مانه آه راستا والله اینادامی جی بگره تو لایکی آنه لایکی اینادامی جی بگره ترک مانو عیناد گل که کشه امره اوه حق کدی آل اوه حق کدی گله جانا تا حق کدی اکو تو رک مانو عیناد گل نه انسان اک حق نکت از بخونا کم عیناده از عیناد کین و نفرت شده و صحز ناکم دلی خودت شانا گو مثلا از نظام تجارا گل انسان دا عاجز و سلب مینم بله ملکا تو دسته لایک بدف من بو؟ یا لایک دف من نچلیکی دم از چلیکم اوه جاره لایک بو تا و بو جوانیاتا بو هنریتا و بو کساتیاتا و بو روشتیتا و زور سپاس بو تا و بو لایک و ان لایکا و گلک سپاس بو تا لیل سر رنگ رش چه گوتنه که تا پیوه که رش سترانه که داده تو دیبو ما بیجی رش ورا رشی پیدا که رشی یا من هند هلبس چه کرنه هند ما گهدار کرنه او قاس سترانه زانو رش کده ایده هلو رش وادی سبوش خبام نایه وان شدن تایی دامیل نایه وادی سبوش خبام نایه وان شدن تایی دامیل نایه
Ay de yeter abi. Tarih bu şev bu reşe. Tarih bu şev mi? Mekan çıkayım. Gerek spaz bu. Van hemşe bizim kubli strana spaz bu. Like one like. Dubara entalay kenu bkhairat natet. Kenu bu nav bernamey. Em bein dest bibkenj dumahik albuma ta. Hemşe bizim albuma si. Yo barabtır te tehjmartan albuma doyej. Berku albuma eke biten. Tiştek edip bu. Albuma navi heavy. بله. امجاره گشتی جبزان این البوم چندی چند بو ایم شیم بجین مها چند بو سال پار درکت البوم همه چه بو از کدره ده بس بکم هیویج کدره هات بله دستور هست بس تندرسی خوب بکم بله جبر که جبوی من جیانامه دای که حتی وی امری ده مثلا گلک تشتین گرین گرین چه بونه جیانامه ده زیده تر تندروسی جیان انسان ده گله گرینگه پسیکولوژیکا انسان گله گرینگه نزی که چار سالا برخوادانا جیانه ده راسته جه همه ره تندروسی که گله نخوشه که خراب واستن هیوی بوم هیویام خدا و من قن نقط یا هره دکتور باش من تداوی دیتن امیدوان هیویان نبو اما وقتا ده گوت نمه هیوی تنه از دکنیا نخوشیات درستی چی بو ملک؟ از نا خوازم بس بکم راستی بس گلک انسان هنه خوشی بچوک دیگ ده چه خوانده ده که برزده به جی گوری عمری من مثلا من 19 سالی ده گر تا دی گلک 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 نای به تحریف از ببیجم روژ خراب ما در باس گرن شویم بخب روژ بخارن و خارن از تنید کنم ببیجم از جرگی خواد نخوش بوم تم خون جرگی من دوی مدهات ویاجی مرو هنه که جحله هنه که بر بای دنیایت که و بر بار کاریت که و فلان انگوش گهداری هنه که انسانت که همه بیجی مثلا خو عالم حساب دکیم فلان چی بوی بیجی مرو خنا پرسه نزانه خونا مرو کله جحله اما از هنه که بلکی جز و ساده فکرم از درنگ جهایش خورمام نخوشی خواهی بوم اما شکر جبوی خدا از گلک جرا حمود اما دو بیجم ادبیم شکر بو خدا خدا علی کاریام کر از وی نخوشی درباز بو بره دو حیوه ما عملیات اک درباز کر وقتا دکتورا وقتا کسات گوتا من به حیویه من نگوتا کسی میدیا داشت من بس نکر مالبات داشتن باوی ما دزانی بس هر کس دزانی او نخوشی اک من هی اما ناوی نخوشی اما آنگو بو بیجم ساده ساد بزانه نخوشی هم چیه تداوی هم چیه نه نسی عملیات درباز کرن عملیات میاد داوی گله که ریسک بو از گله گله برین دار بوم نخوش بوم اما هیوی من تم فول بوم جبوی بجی من آوی آلبوم آخو کره هیوی وقت از نخوشی خلاص بوم بله از بناوی آلبوم آخو بناوی هیوی جدل هیوی و گرمن جد حرمت و از گله می کرد بینران تماشاوانان گهدارن هیجا سلاو دکیم جا آلبوم آخو هیوی دارم اب آلبوم اما یا داویه یا 2014 بدله گلیمه به محلق موزی چکر زیده تر ناترال ما چکر یا میانه یادن هنه که عربیس بو یا 2000 دهه بله اما ابا گله گلک پسکرک بیده چه بون سر محاطن جه هم بری وان نخوشی آجی بله ملک جه آلبوم هیوی سترانا گلازر کردستانه بله امجاره پیو آواز دیو بزایی نیت که نه و ام اکسر دیگو دارتی افجی کما برخودان سلاح حرمت جیره هنرمند هجا سید خان چکریه ما او خان براستی جیان استرانه که گلک که خوش بو وقتا مخاندی از به ما از شما استودیو خان گلک جی خوش بو ایکم استرام بک پلی بک ام دی جاره گو دارتی تمام گلازر کردستان بلاش بو هرچه فارچه کردستانه مایکا خوب کرم که سپاس سابید گلکس تبری نو که گود از گلاسورم تنو که گود گلازر کردستان بله صاوی سپاس بکن زور سپاس با وسترانه ام بین هر داش به سی دی آنکو البوم هیوی در باس نبین راستم سرسکنی ام تشتگی دی سربزانین و اک پسیار برنامه برف کری دیف بزانینیت من سی سترانه تش و البوم هات ندر جلای حکمتا ترکیوه اگر چوبان یا آلبوم گلک تهدید ورگرتن جلای که؟ فیرما هیه کن خوادی کمپانیا استانبول ده راستی زیده ترا پیاسه کتیا دست چهتا دست فیرما دست اب کسین که
بدبخت و فساد تیبه جی خلکی میوانه و کردن مخابن یعنی صد مخابن مرو بنایش اگر کسک دیبا بیانی با ترک بله. با یعنی کسک ملت اگ دیبا گلک هاتم تهدید کرن جبو که از آلبوم بدن وی او بلا بکش خوره کیس دران بنا هاتی نداری خستن؟ اسیان قزه سترانه اوزان سرحات بله شهید کردستان را رحمت بخوازن بله او مخوانده بو او مدرخست مجبوری دو سترانه ده هم بو نیمه بون او مدرخست مجبوری چو بو سر ناوی خود چیکر بو جگوری وی جی همری وی جی وی نحقی جی پره جی خواست که تو بودسته چطا یا نزبه بجم گل اکی مصرف اکی مازن مدا سسترانه دیم چیکرن اینان دانا شنا ویده از دکارم ببجم ده آلی دولت و جی آلی وی پسگریکی و همو گشتی شش حیوا گیرو بنا دسته مده یعنی آلبوم یا 2013 بو که 2014 اره مواسترانه چطه ده بو اینا نه در حکمت ترکی یا ایسیان قزه شخواه آلبوم ها از نزانم حتی خواندن باش از نزانم یا بلاد خلط نبه بس از بجم یعنی ده آلی میر موزوکان از ببجم آورو پاجدر و والا تاتی بلاف کرن بلکه حتی بخوانده اما لبا کرده از بجم آلبوم ها نه حتی خواندن مخواند بو دستور نه حتاین بس روم ده بو جلاد و نظام چه بحث قتلوان قبول نکرن شو دست کلتر باقانی در بازده به بله پیش انکو استران این قدغن هلی ترکیه او استران یعنی نهاجی و ساهی راستی دولت ده چهته هنم بله کسی که بکن دفاع خواد لیستکا سریوان تینن انگو بکسی رشوت پاره بدوان گلک تش لیستک دزوارار لباشوری کردستان کیف بر همه بلاف کرد مد صدا های لول کمپانی هست. بله. فیرما. بله. اف جز بارد کیم گریده کوره که. بله. اوم بلافکر ساعت آمانجی خوش از بیجم. بله. لور بلابو لبکی از دکارم ببیجم پیاسا مزوک پروتن از سیدیا جبو همو هنرمندا. وکی برینه نه. زیدتر ایدی انسان بالا خود ده کلیپا رنگو دنگو یعنی جبه بیجم پوپ انگو بیجم سینگل زیدتر جبر که آلبوم راستی مرو گلک زراره که مازم مادی جمعه نویج مرو تا ده ایشه گلک بله جبه بیجی راگهانده نده زیده وکی آلبوم آدن نه بو هلبت چار پین سال بره نها و نها وکی نه بله هم ده زفرین پی نوید ایش برکو سترانت مهید پلی بیک جی همیشه البوم اینه اما همیش بیر نکن اواجی الباکور جی آیدن موزیکی بلا بویا بله آیدن موزیک بله الباکور بله. استانبول الدف که آیدن موزیک بلا بو هر گریدای باکور و استانبول یک فیلم بو بله یک فیلم بله. اما کورک لبه برا کر ده زفرین هشتا مسح بسر البوم هشتا مستران ماینه بله لگر از بجمتا تو دمج میرید که دست خوان نه جارا نه چه جارا بو ملک یا از گله اش دمی ترسم توش دمی ترسی؟ اره تو چند؟ از خوازم دمی بجیم خمامن سر دمی نه به اقلم سر دمی نه تو چند یا پیگیری دمی و بجوانا؟ وقتا دم سر خارن ده در بازده باز گله اعصابی دمی تو اعصابی دمی باشه ام ده اوه دم جمیره ده چین؟ و ده باز زانی کنه دمه ته چهایه و روژو حیوه سال انته چهایه در باز بوینه و میجوید خوش و نخوش لپشتی ناف برکا گلکا کرد هنرمند ملک روشاد گلمه دا گل دمجمیره ببینه تا گوت از تنه تا گوت دم سر وقتی خارنه و بشید از عیج زبم جاره دامش خارنه جبرکو مگوشه که تایبت خارنه و امداب چی ندمی ام به این دست بیب که این سه قناغ انته این جی جی قناغ زاروکینی تا امشین بجین 13 سالیه اره بری درباز بی زاروکینیه اوه قناغی وی هستی تو ده چه بومه وگیری که جاره تو زاروک اکا شیم بویان نه شیم چیه؟ شیم آنکو یعنی تسره چند آشکاندیه؟ راستی یعنی از تم وکیری خوزا یعنی وکی چان بجن طبیعی از داخل تم راستی هست دیگم
چرا کس سری من نشکان دیا گلک مقد خواه بس هر متم سری انسان اشکان دیا یعنی تو آشیم بو گلک ده سری چند اشکان دیا من گلک آیا باب من گلک از دقتان دو گوت وان اب قاسم مشکل اب سکری که ندر خینه جیران تین کسته اول چند سالیه بو شست سالیه هفت سالیه یاد باور بکت یعنی او سال وکی تد بجی شش سالیه هفت سالیه دست بگیر فلان بله از دچوم درس قرآن جی به درش حتی کسی که مقت نخوابان مقت نخواب از نتاتم خود سر خواندن قرآن یا قطابیشی هر؟ بله مد خوان در درس خواده گید عقلیم سر شری بو حتی خود دنو کما حسان نه؟ خود از نهاجی شرکمه تو شرکری ها بله بیتم شیاری خوابید ملک تو خوزیاب جیان زاروکی نیت به یا نه خوزیا جارا گلک تو خوزیاب چه تشتی زاروکی نیت به از زاروکتی آخوا جدل آخوا نه جیان مخابن لیستی که محمد نیوی دمان بله نزانم راستی انا بجم قدر فلان بله یعنی دبیام بلکی جی ملکی آوی قدر نبا بلکو جی اف شورشی گوری ملکی بو نزانم بله. اما از لیستی که من تم نیوی دمان از گله که خامز وی اکی دخوام جبر که از جبوی خواه تم وقتا ده فکرم جبوی خواه تشتی که اوسان نجیام از خاما دخوام خریبی ها ولاد خریبی ها زاروکاتی خواه گله دکیم پشتی چارده سالیه و تا تا دست ستران گوتنی همشین بیشین قناغ دست پیکر ناسترانا چه هست بو بوده وقتا از من قرآن دخوان دنگیمش خواه قرآن ده دیار بو بله الهی مد خوانده ما مسلم دوگو که چه روشه که تنه چی نبید استران بیجی فلان استران رو بیجی فلان فکرامن سر بیه که نگو از گله گله زیده دین دار بوم نها جی از گله دای خوده ما اما دین تشتای که دینه بله جبا که انسان وقتا مازن دبه چا ببیجم عمر دبه یعنی دنیای دبینه انسان دبینه جیانه که خوش دبینه جیانه که نخوش دبینه جیانه که پارمای تنگ دبینه سیستمه که تنگ دبینه سیستمه که فرا دبینه دبی یک جاره جیان جبو انسان انسان جبو دنیا یک جاره انجبو جی دمی ته دست بستران آکیلی تهستو چکر گرک بجی وقتا سترانگوتن چاوان چه بود جمعن تشتاکی گله گرینگ امره که بچوک ده یعنی کچی خود زوی جاندن مثلا دازده سالی سیزده سالی چارده سالی و سال چارده سالی ببا چارده پازده ده گوتن ای با چه ماشینه گریه چه ما نه زوی جاندنه فلان یعنی گاز ندهاده نوزم چه ناو چه دیمون فلان اما جبوی من مثلا دازده سالی خود باش تبیرامن وقتا خوزگینیم دهاده من کرا گری دوازده سالی خوازگینی تا هاتن اره از منتگره گیری جبا که چما خوازگینی دا هاتن ایدگو ام نشانی بکن سال اکی دن امی بخوازن سیزده سالی دانه اف فکری وان گل اکی وکی جهلت هان جهلت بجن یا پارمای بو جوا که او ساگو عشیرت بو تیسیر عشیرت دن جی سر عشیرت همه ها بو امن جی اف عشیرت او عقل او فکر او جیان حزم ندکر از گل اک جدا بو جوان حتا نوی باوی ویچخی تی بیرامن از برام هرم ناو پاککه از تجارا کشتن خو بکجم نفکری چه جارا کسی که بکجم آن خو بکجم نفکریم جبه که از گله خودی درسم هم نهاجی کی ساله بود ده هزر گیری به چه ناو پاککی از بوم سیزده سالی سیزده سالی طاقت من نما افقاسی جبه که مرو ده ترسه شرم دیگه مرو نکاره به هم بری آن خواب بگیره مازنن اول یعنی جواک مالبات ده مال ده تمه که کولکی هگر تو بخوازی تشکیش بکی تو در وجوه که حماله که یعنی تشکی گله که براستی از وان انسانا هگر مالبات همه بجی مالبات همه بجی از شرم ازاده کم یعنی کسی وسا حیان ها جف سیستم هنه که بردوامی هیه یعنی ناملت دمه ده و عشیرت ده و تیبت گله سرحده قناغا ایکم البون ده دری خستی ام درباز نابن وی جکو از زواج خلاص ببم دهوات اک جبر داریم هبو جیرانه ما از چوم داریم مگو تبی مگو یک دو سه حوال مش خواه قد خواب و مرو که چی کاراج حوالان تیبی که من گو تا حوال خواه من گو یک قرآن مات خوانه بب از هرم سر صحنه از درسو که سر خوراکم بلاو بمه ببینن هم بر ظلام و خورتا استرانا در سوک حتا چی جید کره بر خو ملک در سوک حتا کنگیل برتم هون دو بیجن تنورم دو بیجن اتکه هو صادرش بله
وانا گرک تاق مثلا ملمرو روت نبا تلفون نبا اوینی نبا انگوت مکیاج نبا نینکتا نبا نفویاخ گلک تش گلک تش تکن گی درسو که خست بازده سالی دو سال بازده شازده سالی دراستا بس وی چه خست درکتم سر صحنه من دو سستران دری تیمی نزانم چاوا خاندن خرابی یا بومز سکری که اونه بومو نزانش دنگه مه کیفا بی کسی گلک دنگه مه یا بی گروبی اکیبی پیش مشکلی که مازم چه بو یعنی وقتی قیامت اگه نمالا مقاطع خاله من مامی من حموان گود گرک ملک بکو جم بگرم بزاو جینن قبول نکن گرکم جزای بدنه ده نزاد چیجه بکن باوی بو سو ساله بکن یعنی جزایت عجیب دانانو برمن ملی اما از نه ترسیم تو نه راستیه انا راستیه مگو مادم من ابریک دست بکریه تمام از گهشت مارمانجا خواه او که او کسی از دخواستم جی خوازگینی هاته بون او جی رویان خوازگینیت تا روین ولی گیف برکوفیت ام برسویت خود گوشادمی دا گلک پلاس بین کیش دمهات دیاناته دا تهزر کر کتو ایدی برف نافداریه و چی؟ او چه دمه بو؟ دمه یعنی از کارم ببجم آلبوم همی آماتور دا اشقاد لامه چه کر؟ بله وی چاخی ده حیانه ها هفت هشت ساله درگک یعنی هشتان زده تست بلکه ببیش هشت نه ساله او درگک بو من بکیری مایه و او حس کرن او شخصیت او جوانی او خوزایی او تشتید گلک جوان دوی آلبومه ده دوی رویه ده دوی شخصیت ده هر تم مایه یعنی بله او گلک گرمه ادجیانه تا ده نخوشتری میجوه دعمک مکیر بو گلک نخوش بو بوی من کی سال بو از هنکی امری من بچوک بو بری از بیم کردستانه تب خو ترومبل تا شد؟ نان از بچوک بو تو تیده بو؟ ترومبل چوا بو فورت مزن مدا یعنی از هجده جیا ده بریندار بو از گله گله برینیت مکور بو از چند حیوات باش نبو بس او گله که نخوش بو بوی من شبرکو وی چاخی در فت خراب بو نخوش بو لبانه وان جیا نمک استانبوله بو کو از تدایی باشیم کیش دم بو تو ایک جاری جوانه چو استانبوله؟ 2000 جوانه از چوم استانبوله؟ 2006 ام بین پروژانه لگل اکی بکرتی روژانه تا پتر چا دار بازد پر؟ از همه روژا سپیدا و ایوارا ورزش هست کم بریاد دشته بخوم از ورزش ها خود کم ات بیجن تل استانبول پایسکلی تاجوی راست از پلاوی بلنجی ناکمه دالا سپور پلاوی بلنجی تو ناکم نه از نکارم راستی از صحنه دا ایلا پروگرام آداب کمه از گل اگزمه دا وکی دن از جیان زیده وکی زاروکتی هست کم یعنی جیان سپورت سپورت بیجن اکی اوسا بیجیم که از هست کم خوار نصب بده از گلگی گیرین گدمه دا کو زوقه که خوش بخوام خوارن گرک گدمه من سر ده و سا درباز نبه اگر ساعت دازده ایکی شبه بجی لازمه خوارن ایواره از بخوم خواب بو من نگل اوقاسی گیرین گه بس خواب چند دمج میراد دیا خوابی برابتر شخواه گرک مرو شش هفت ساعت خوب رازه جبوی دنگ خواه جبوی جسم خواه جبوی ذهنیت خواه ذهن خواه گله که گیرینگه خواب جبو هر تشتی گله که گیرینگه بار بکر تو چند دمی ده تلفونه؟ نا از تلفون هز ناکم انترنت چند ده؟ خوب کجید نیف ساعت خوب کجید نیف ساعت خوشتری میجو جیاناته دا حتی نو که تا اف شبه حتی ای رو زیده زیده روژه نخوش از جیا مجبر که روژه خوشی بیرام ناینم باور بکی از یا نوات شکی نخوشه انکو جیاناتا آن دمیته بوری پترت نخوشی وچوه زیده زیده نخوشی در باز باور که من گوته جبوی خواه نه جیا مخابن اما همبری هر تشتکی جی از خواه پیروز دکیم چما جبر که هر کسی که نکارد همبری وی نخوشی تندرستی ها یعنی بری نهاجی وقتا از بچوک بوم جی ستران مو گوتی تندرستی ده بومم سکریکه که قرکی جی چه بو او جی گیرین بو لسردمی ام چه گوله بین وک ستران دم تیدا بیت سال بیت روش بیت هیف بیت دمامه او دو نسکر خمو کوانا پاکی او دریا یا از تنگام او به هورا در وزکی
Demame hevdu naskir Xemo kuvana bakir Ev deryaya astenga Mebe hevra der baskir Hay denge terevi Her sabi bi Vele bineram piştine avrakit gelmeda ben goşen Mayi u Fıtır bizani juhunermend Melek Roşat Veli Melek, em bin cari te çiye nil berdeste? Çi klip bitin, çi single stran bit, kata çiye nil berdeste? Ma klip eki nu berdeste geliri az çiye bikem. Fikrama ser berçalaya, em vane ve bikşinin inşallah, nasip kısmet. Em hene ki kurta film eki usad, hene ki kunu falan zoom adı fikirin. Hene ki kurda varı falan, geliri şuak gelek strana kişte haskirin. Vakidin piştî vê albûma single difikirim zêdetir bingehê strana îdî pop de hez kirin dengê me jî gorî vê ez xwazim single çê bikim proje berê me proje çi heye bêjim te televizyon hene li der wê welat jî li vir jî ango bibêjim li bakur jî daxwazî me dikin programekî wisa hunerî siyasî xweş em çê bikin pêşkêş bikin ez viya difikirim xwe amade dibînim înşallah roja hatî der tu dê pêşkêşkariyekê meleka amade strana jî bêjim eger tu nû keviye pêşkêşkara bernameyî bi mawê du deqa tu dê çawa pêşkêşkî ez mêvan bim Hevale Herman, rastiye muhatına da gelek ki kef hoşun. Gelek. Tu dikare ji buyma eser Remşat, Nahar Ujava, tu xazi çi bine zman emnerin u fikri tet xazin var gire. Cari esne siyasi me, bes Rejus Sulam bu... Ezet, van ji bine. Bu cari bu hemi kurdiyen roş ava, jiber ku ez nabinim roş helat u bakur u başur roş ava, برکو از بینم همی وکی جرگه که لیک دای ناوی کردستان راستی تو صحابی خلاص بو نه تده میگلک تشتا بکی از لیبه بو نه بپیش کش کن بله ملک مگوتی سترانا برچه لا تلبره نی کلیب کی چه سترانا همی گوال سردوی ده نه ایلیا تبی چه سترانا تو گلک بجی سترانه که کو راستی جاست هست دکم این دارم دست نام سترانه از پر تو روزانه بیجی آن اصلا امن من مهربی گلک نه روزه پازده جار است خوینه روزه پازده جارا سردوی من آن که به آها ام گوداریه کرد بکن دو هی من دو بله ای دلاله ور ور درد خوب جم جتنا ای دلاله ور ور درد خوب جم جتنا تزی خستم و گر آبین دارم آبین دارم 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 دنگی تهره بی ترساق بی بیجی بو افسترانه گلک هتیه سرده بیت عمله یا ملودیا بی گلک دلی من دستو جینه نزانم اره استرا یعنی ای دلالی ور افرا درد خوش بیجم تره نزانم چه جی البوم آهیوی استرانه دوی از کالبومه و استرانه جی ام دی پیگ و گوداری که این لبری گوداری اپ کرتی پی و آوازت که بود کرتی از تره ببیجم پی و آواز زکی چاو ماک جی خلکی گواره رز و حرمت جی بوی توای خلکی گواره جی بکو حمو والات پارزن دموقراتن و وکی دن اف استران گلک هات حس کرن سر اوینی از کالبوم از کالبوم فلان ما کاموران به تاسی از جبرای خواه کاموران گلک هز دکم سپاسی هاوی جیدکم رزو سلاو بود در کاموران به تاس در هنر ما کاموران به تاسی براستی جنسانه که هجای اوی کلیپ جی من را چوا چکر من گفت از دیم دهو که تو کدره گو از مال ما مهان دک جلوش خورا آنیه به سالون به تش اما تش که چه بگن دو جی آیار بگم اشتر بله به شرف اصلا من چکر بله ام پیگ و گوداری بگیم بله ملک تا گفت من هم باری بشانسی اینه ال زاروکینی ها خود تیاری زاروکینیت کرن و تو تیده بشانس بویان نه از حیله کر تو یا حیله کر بوی تا حیله چه داد کرن و چواب چی یاری فانته پشتیم مرد لیزی بله
از ته ده گلک حیله کار بو اما زیرک بوم جی و فکر دن او لیستی که بچو کنه فلان من گلک او دلیسن اگه جی او یا مرا خواده کرده ده هلا زنگه اتا ده چه اش قد بینه ترسی اما از گلک ده پرویم جی بانات کدم آها اوه تو در کتی زارو که که شیم زارو که که حیله کر چه دی؟ بس چه بو ما ها؟ نکت چه بو یا حیله نماینه نه نه ها تو پشتی لیزی دیساز حیله بکم چونکه او یعنی ایدی خونامه ده هم لیستیه و حیله کرینه یعنی ما افته حیله یعنی مجبوری از قماره نه لازم اما حیله بله چهار جوانا چهار چکمه چیا دو بشانسیه دو شانسه تنه بارابتری هنرمند استران بش بارابترد بشن ام بشانسیم چکر ناوی گوشه جید بیت سر و آخفنیه بو چید بشن ام بشانسیم برچه آخ آخ دلی ما هنرمند صوتیه دلی هوا صوتیه تو قید استرانه که دا کنگی تو گلک بشانس بویه آن کتا تشتی قید کریه و او چنده جه چوه یا تنشوه دوباره که یا از هر دو آلبوم آداد بشانسی گلک هات سره من افجید هنک روی مالبات دا چه بو روی انسان دا چه بو راستی نه دستیم بو جاره که تریکورده دا بشانسی چه بویه؟ صد جاره صد جاره یعنی تو آلبوم دا بجینا به صحنه دا هزار جاره و بشانسی سره مهاتیه یعنی نزانم چه دشته یا اون اول بیره تو آب شانس بی؟ دنگی ما دیاره کار ما دیاره بسر صحنه آب بسکری گلک سره مهاتیه و بشانسی یاری شانسی دست تاب زفرینیم از جماره که هر جماره تو جماره که حجت که ایک دو سه چار خود از دو هزد کم چار دو آن چار تو جماره جوت حجت که اند کت از جوت حجت که جوت حجت که جماره دو تو حجت که و تو حس که ادویره دابی ایویامن اوه اف شیم بیجین سره ویداریل سر ویره پراستیش برکی چه دویره دابی دو بتا دیاریاتا دیب دست تاب زفرینی سکینه دست من نه پیوسته دویجم نه دست تنها بعد چه زمان شانس تهم ایویان آوت هم شانس بی بله تنش به خیلاتی از برن به جهوه یا دستیه بی جماره ایک جماره ایک او جماره بو یا ملک حجی نکت جاری هم سکینه جماره چار چته دابو جماره چار به شانسی بو او یک درواز بو او به شانسی یک درواز بو باش بو من تو نگردی جماره سه کاده چی بید جماره سه چون اک بو باجه ره کتونو کلید جی بو دو کسا گشتکا گزاری بو لی او جی نشانسی تا بو گشتک بستان بوله بو هر جا ناکی از خود چیم بله ام دا بین جماره ایک دماغ ایک تشوکین شانس اول بیا ها دادید اول دو شانس ما رو کته دا همون دادید کته دا شانس خوبی ندار جماره تو بیشی شانس هم به شانسیه یعنی از ببریارم نزانم تو نیو سا هزر تخمین تو چت که شانس هم به شانسیه بری وکی کم از اما تنی واسا شانس هم به شانسی یعنی دلی من بیجه شانس دلی که بیجه به شانس هم نزانم چه باز پتر دلی تا چه بیجید که الان بنرن از دو بیجم شانس نینه اما احتمال اک بلکه هر شانس هدید شانس نینه و شانس نبو دادید به شانسی بود یام نبو بینر جی ببینین گود گلمه جدا ملک به شانسی هاتی لی ام شانسین و بینر شانسن نو که ام پیگ و میوانین مال توه سپاس باید سر دو شانسیه. جامه بو هون سر شانسی برونشت بله دو سر به شانسیه چه گود نکاسترانه هیه چه تشته که تو بمب که دیاری ورسالی دو خورسزه به وقت خرمالی وی دتش خرکی را گلو بحار کارنگی نیوی دم اولا خود را پایزکی زو ساری ورسالی وی مال از پیر نبوم
به شانس نبود ده سال خریبی عمرم خاری وای دنگی تهرمی در ساوی ملک مدوید از او جماره تحس کری کو شانس تدا بیت راستی شانس تدا بو لدار سر نراسی یا ودیت ها ودیت تیبیر نکن او جیتشتا گی گریدای تب خوب و من جی گل حس کر درد کویتن سازک بو لی بس اجی سازه هز دیکم و تحس کر دو جی بو شانس می جی دوی ده بو بس نه حد سوی چل ویب کین چل ویب کین ما تبلا کر با دوباره دوباره دفتر فرق و جدایی بری تا دوازده هنرمندت آماده بوی میا کسی دوباره نکیری ابتنه اگر الویرر سر چه جمارا نراستی آویدن یا همی به شانسی دسته تا بود گلک چار رقم دانه نویره بداره یک شانس تا نه نه سر چه فراستی تن شانسته مگل گوشه در باز کرن نکده برف گوشه که به هم ودانه و چین دیتشتکی الویره و خوین پشتی این آورکی دزانین ریخستن و خارن و خارنید ملک روشهاته و دیسان چیم بجیم به هم ودانه که لوی گوشید گل مدوان ملک تو بخیراتی بوجه به هم ودانه و شیم بجیم خارنافقی و خارنین سروشتی از جاره بوده بجم چه هیه؟ چا گرم، قهوه هر تشتگی تاویج نافقیه ها بتا آوا سروشتی گزه را های گندور گیزهنده و از بارد کم سیوه و پرتقال جاره تو دی چه وقت خوی؟ اجوانا همه هز دکیم ده هری که ویتامین ها خواهی جده هی راستی خوشه اما زدر آوا سیو گندور و فلان از زده وانا دو آخو ویجا سیو بیتی آن گندور بیت هم زحمت ندو مرده بله آوا گندور با گندوری حتی از یا گندوری آمادت کم تو اکستران بیش جاره گهداری ها کهید که او تایبت الویره تو حس که گهداری ها کستران بیشیب که حتی همشین بیشین بسحتی بروی استرانه شربت آخو بخوی کی جان استران بیشی یا کی استرانه تو دا خواست گشمه هرچه استران بیتن ام دی پیگ و گهداری چون رحمه خود نه اصاد بله از همه را رحمت دخوازم همه جی خدمت هنر را کردی کریه و دنگوان دلیمه ده و وک رسانتی خواه خدمت خواه دلیمه ده نمرن بس از راستی جی سترانا کراپت خاچو لیده یکی از حزد کم و گلک جی تیده تیم گوهر ملک بزانین تو هنرمند داسیه و سترانه دا خواست که بله و راستی سترانه دیگره که خوش هم دی پیک و گهداریه که اینو حتی از آمادت کم
500 بار کفام یا خوش هلده مفخو لیا بچناته اره جاره کل سرا خارنه تو سلبویه تو شرک گریه تو عجز بویه گلک جاره مال شر در خستنه بلکه تنجره کله یا خارنه بله خارنته ده چیکری مثلا دایکا خاره جاره که گود وی خارنه از ناخون تو دزانه گو هر کس دخو تو دخو بخو ناخو جی ناخو مگو از بمینم برچی گو هر در بابو مگو ما در جبوی منه ما جبوی باش نمینه بسا کل کل محاوی داره تهمیه لانه برسی اره اب روژه منشار در خصوص ملک ببو رجی بس تو به نفسیان تو نفسا خود را گیری تو زیب زیب از شیرینی در نفسا خونه کارم باگی تو نشی تو سرچه کنترول سر نفسا خونه اگه بس شیرینی بس شیرینی تجاره که جگاره کشانیه مخوپیت کشت تا خوب جو داد کشان تو جگار کش بوی یا بار بکه یعنی روژه دسته پاکت اگر وقت ترکر باجه دست که من پنج پاکت یا تشکنگی بره هلا این جگاره ملک پنج شش سال آه گلک باشه ایوی هم نوات تو لینه زفریش برکو پکت بشیم چه رنگا گوش درانه دمه تو تیه باشور کردستانه چه خارنه تو هست که بخوی باشوریش بلی کل شیم بجین با کوران لسان بود یا تشتی که عجیبه ماست پازی گله گله نزاد شما بسامته بله ملک چه صحبته جبر کم اد بیتن جدی و رمزانی اد بیجن ایوه رسو با نیو بیتن روژه ساتلک نیامازن ساتلکی تو یا ماستیت خوی چه صحبته ماست پازیه یعنی ساتلک بلکه زیده تر بجی زیده تر بیش ساتلک و ماستی همه خارنه من ماست پازی گل دهه اره بو نزانم از جهاز دیکم نه بیت از نکار نزان ناخ بخون بلا نوشدار و برسی و بدن اصلا زانم کافی جا چند باشه خواهر جا خمامی جی پینایتن بله قرکیر گویا مروش گلک پاکش دیکم بله ماست باشش خراب نه اما از ماست پاز نه بزی جلی جی ناخو ایله پازی والا تو نفس شیرینی گلک یا از پازاش خورا بستی نمیدی ایدی نما کس نادم تو جاره که چوه بر کارکا الوانیا اره گلک جاره از گلک جوان هزی کم حیوانا زیده پازی فلان کونا مراسمش کشاندنه بله خود از ما رسما بینم بباشینم بله ملک کسال سرخارنه سرچیکرنا شیم بجینی خارنه که بارابتر لگوندان وانید بیتن تدید بنت وقتی تو زاروک دمی چی کرنا چه یا کفتاب نوکی هین بیجنه چه مشک بیتن ستران برات هات نگوتن تشته که حسای گلری بیراته هی حسا هم بگاف که گلی بین گلی که نه ستران گلریش گلی که جهاز دیکم بله یعنی هنم دی بلاب سلک با مولی زکام سنکی با مامدود مامی بخونامی تلی تلا برانا و لب لب نوب نونا ما دستم سر مرجانا مدود مامی بخونامی های دنگی تر همید هر ساق بی ملک اپنه بیتم دی بخورنا خود تمام که این لسترانا برچلات برهمی هیویدا دی بتسترانا سیه کو پشتی ام بخورنا خود دمایی کتینین ام کرتی بزانیم پی و آوازید که نه او گلریه بله دی سهره ما سرها دی فلان جلمرگی هاتی خواندنه بله هفت سال برنها دنگی جن جلمرگی جالی میر مزوگا فلان هاتی چکرن او در و هاتی چکرن فلان مال با کرده آماده بویه از کاروان جی پیروز دکم او جنیم هم راستی جی دنگ بیجی گلک هیجانن و او ستران جی مهنه که ناترال و گلک خوش جدا چکت تاما که میتوازی سم فاتی بله تا چه پیف نگوهاردن این گلری؟ نا گلری هم او ساناکن اما با که دنگی در رنگی دنگی در هنک جدا در گوتی بله هم دی پشتی نافبره که استرانا برچه لگوله بید لیش بیر نکن حتی هم وخارنا خلاص که اینو دی نافبره که ورگینو پاش دی گهداری و بینری ها استرانا فلکلوری برچه لگوله های دنگه تهر هبید گلک ساخت بی بله ساخت فرمو بله ملک سترانین گلری تا چند کنین ناف البومه دا لبه دا پوتپوری دا هیا بله از بار دیگم بله خمالینا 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 برچلا برچلا لاوکو
بله وانا هنن يعني اگر كاميرا جوان كاميرا بومن وي كفر سي دي نزيكت جبركو اوا بويا صحبتي ملك ادي جاري في گود ني بيجم بله بيجن ملك تجميل اكيري انكو جوان كواري جوان كواري ديم خدا كيري نو نو امر خدا تشكي وصمنا كيري نا والله تشتكي وصل من هيك اليوم از نبرم واس خوام باكي مو قلتي از خو راضي ما انا بلا براوردي اتجال هر دو فوتو انو كي ملكي شبكين او شين بيجين يل سيرفي كفاري برهمي جي برهمي هيفي ات بيجن ملك جوانكاري انكو نشتغلي ان جواني ضعيفهم قلبهم ضعيف وهذا الشيء كو صار شيء بو جبنا خوشي تندرسي اجبوه هنا كي بدري ده انا تدك كابوي ممكن نقدر كاتيا يانغ واز فيجن ما زنا ها يعني اف اف سباتات غوتن غودي كوتا دفناخو انكو كي فلان ده بجمان جاد بجي خدا فلان بحسي شنن يا مود از بار كم ديف كو بزانين بحسي ليفايا ودفنيه نا از تشتكي وصلنا فكري ما بكي مو منا كريا جنا كم جنا بيرم جيتلا ام دجال سازي تشو غودار كي تشو دخازي ما دلیتا چت خوازید بو بینرتا بو گودارید ات خوازم بترا ام هرن اخاتت وانه چیس پم خوینن جوزان سرحت من من نو برنامه دا پرووی دا گود جو بو خوینی م پرووی دا گود تمام از زخینم لبیت کسل من اگریش برکو کار من اینه بس تمام تنه گل من برسفه بدایات زانی سترانه یعنی نه نو برکی برگیرم یا وک وقال بلاس نو برای کیوار گیرم پتر خو حاضر که باشتره نه اوسا باشتره می تبی گیرم باشتره اوسا باشتره از المونتاجی که من آفبر ها ام نو برای کی گله کی کرد دیوار گیریش برکو از پتر خو حاضر که بو پرووا دا من دو ساعتش نه گل ملکی گود سترانه که از گله حشد که ها تا خواستن لیمه گل سترانجی خواستن اجیده ویویا من اوه کو پشتی وی نو بری اجیب شیم دیلوی سترانه بیشم گل مرام بابا از استران شلو کهر یا خاطت وانه و ببینه چیای سیپانه جیوار سیا بندو خجه خملو روشا کردستانه کهر یا خاطت وانه و ببینه چیای سیپانه جیوار سیا بندو خجه خملو روشا کردستانه سیپان سیپانه خلاته بلن بون چه قصدتی گلین تگلین جنتی آوات آوا قدرتی سپان سپان خناتی بلنبون چه قصدتی گلین تگلین جنتی Sorrow, a fendi, a
خوش بلک اشقانم که گندیمه خونم چامل رش بلک اشقانم که گندیمه ده یار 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 ده یار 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 ده یار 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 ده یار یار ده یار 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 ده یار یار بیت صبرم مایه ده یار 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 ده یار یار بیت خوکم مایه گلگ ساق بی ملک می چا گود راستی یا گلگ باش بنا گلگ ساق بی بی چما نابه هنرمند سپاس ساق بی بوده مرم ستودیو شدت گلگ ساق بی ملک دا جاری هم سترانا برف بریارا ویم چی جاری بتنی بسیارک تو بودانا بریارا یا پلزیان یا شیم بیجین گیروی بودانا بریار نه لزنینم پلزنینی دفکرم اف کرسی که ده بتا کرسی که بریاره ته و ده بریار اشتازانی که ده بریاره ته چبن و ده هندک برسوال سر بسیارت مده ای لیپشتی نوبرا که گلکی کرد هنرمند ملک روشهاد سر کرسی که ببین ملک تو بخیراتی بو سر کرسی که سپاس اگر تو نوکه خودان کرسی بیو و سر و کرسی که دست حالاتت برنامه ده آرتیز ده و بریار افته بین دمه تو چیه مال و سر خود دانیه سربالیف که کتو بموی تو ده هزرا چکه راستی پرسه که گرینگه برسفه که چوا مرو نزابده اما انا خوازم تو آخفتنه من جی منتاجا بینی داره جی درخینه تو حسنا که آخفتنه نه بینه داره ات منتاجی دار یعنی ازنا خوازم بین برین و بین درخستن ات خوازم آخفتنه من گشتی همو بیوشانه ملک سوز بیتن جبر کو اف سوزه جی ات بیت را گهاندنه تنه آخفتنه کو ریانت ریدا بیتن اتراغهاندن ایلاد بیت ام بیت دست نده لیسوس بیتن هر گوت نکاب همی آزادی تو چی بیجی؟ بله تو چی بیجی و پشتی هنگه تو چی اگر ها تو برنامه در کت تو تدی تو وگاف که جی تشتگی جهاد بیت درش برکو برنامه ری کرده هنگه تمافه های روجنامه کل دست بی که جی روجنامه وار تو چی مد تندی رخ نکی و برسوام بده و اگر ها تو در سر خدا نسر بالیف که تو دی چه هزر که جبر کو از گلک حق انسان اترسم هگر از بچم سر خوب دانم سر بالگر رازه شبه بله را کبم از یک تشتی بفکرم ای رو حقی که سر مهات ما حقی که نداید دلی که جمع ما ما چیج بوی که نکر که حاله و نخوش بو پریشان بو حفجه ما بو مجره تشتک نکر به عدالتی ای رو هات گرن نهات گرن آن چه دبه آنگو از آگه داری وان تشتا ما یاننا وان کسا ما یاننا بله ملک اگر الباکور کردستان هندک بریار افته بان تو دابو کردین باکور چکه؟ از نه تنه کرد باکور ببیجم ما گود باکور جاری اگر ببیجم تنه جبوی باکور راستی هر جیه کانه تن نکاره هر تشتی کنترول های بخینه دسته خواه؟ بله بس از تنه یک تشتی دبیجم چه دبه بلاو با زیده تر دناو ما مخابن کرده ده هیه کرد جه کردان قتل دکن نام کرده دا فسادات حسودات گلکه حتا اخبار ما دکن جه دولت را چطه قروجیه مخابن خفروتی پارت دور جهالتی چویه دو تجارت پارت چویه یعنی تشتی و سامن دستور نددان سیستم اکی و سا بلکی و دستیم دوام سیستم اکی و سا دان ابا او تشتی و سا نهات بان کرن حق مافی انسانا ظلم هبدو نکر بانا یعنی مستای بچوکتای اودی نبا یکیتی هبا بله تم هب گرفتن هبا اوینی هبا حرمتی هبا بر هر تشتای که کس مجبور نه کس حزب که اما هر کس مجبور حرمت هب بگیره بله. الباکور و باشور هر دوکا فرق ناکت یعنی الهر دوکا شیم بجیم پرلمانتار و سرکردین جنه تین ناف کرده نمونات یا بلند جنه ده تو ایکیت خیالات ده هی تو ناوکی ده شی بجیم یا تم راستی جی لیلا زانا یعنی ساله خواه گلک جوانی خواه حفظه ده بوران دیه او حفظه ده کت جی برخودان جیانه دیسا دا و یا تندرسیه دا گلک انسانه که
جو مجلس ده وكي چلنگه كي در كت سون دو پیمان خواند يعني او راستي جي ميناك يرجن بو بلنزي يا كاميري آزاد بو خدان كرسيكا آنشين بجين ربرين كردا هر تشتاكي تهبيتن و تو حسكي بجيه و آزاد الگل باقی و اگر هاش ته بیده تا چه داخوازی جه بید؟ برای هر تشتی از رز و حرمت خو سلاو خو جه حرمت و پشکش ربرین کردکم اوه که جه وجدانی راستی جه بوی ملت کرد خزمت دکه از وان پیروز دکم حرمت خو پشکش دکم استنه د بجم تجارب له بعدالتي نچه بنای کرن کورد کوردانه کوجا تم یکتی یعنی هاف گرتن یکتی براتی اشتی بل هر چ پارچه کوردستان دسته خو بدن دسته یک یعنی او حزب جدای او سروک جدای یانگو ام وی بکن او تجارت بو ما اف جی بو ما ارسه بو ما ارد بو ما از ویا براستی گله کی پین راحت ما د بجم بل ملت یک کردستان بله. هبه بله. نه باشور باکور روژاوا روژلات بل همو به یک پارت یعنی بله. یک پارچه چه یک پارچه کردستان یک پارچه ملک اگر تو پال دیو 30 ثانیه جاوید خو بگیری ادوی دیتنه دا کتنو کتنه پرده کا رشد بینی و تا رنگ رش حل بجارد ادگرتنا چاوادا بلا 30 ثانیه تا تمام بنو بتنه از دو بسیاراش تکمو اگر هبو یان ته زرکادی هبیتن چیم بجیم 20 ثانیه درباز بون و بتنه 10 ثانیه من ام بزانین کانیت وی گرتنا چاوادا چه چه بو یان چه هزر پیدا بو بله ملک ادگرتنا چاوادا ترش دید بینه ویتن لگلک جارا مجی پیت وی گرتنا چاوادا وی گفت که چه هزر هاتت هزرات دا بار بکه سریم گله قلب ولق بود هزره و سطحی بود بون چی نبود از دبیم انشالله اب رفش کرد اب رفشان ها و بگا به ملت می کرده ده گشتی اب چاره سر به هر کس دلخوشی بترسی بگه مال باتا ها و بگه ها و اج بگه مال باتا خدای که خواهی جاره ببینم زور سپاس بوده لیبتنی از بجمته تو گازنداش خود کی بله یا نخیر تنه از گازندار آوه کریمه جی و خادکم جی گلک باشه ام ده خودی که داین بران بریته او تود گل ملک باغ و لپشتی ناف بره که گلک کرد دوی خودی که را ملک ببینه کنیا من راستی تشته که هات سام هنگ تشته من اونو کار بیشه کنه اه چه ما هات بوده هنیا دوهش کنیا مرم راستی ها بار از برای خوب هم را بون راستی براستی یعنی ما چه کار دکر من گله گله بار خور هنگ گازنده هنگ من اونو کار خواب کرد یعنی وکیری بس هنگ جا راز گل اخوا عاجز ده بم از جیبینا خواه ده ما براستی گل اخ جا راز جیبینا خواه ده دم تو چه گازنداش بجنو بالا خود که بجنو مکنه که او گل ملک باغ و ند گل من که چه بجنو تکنه که ای بابی بکنه که یا نزانم از نیوی خوار رازی من ها نیوی تا رازی من جور که بجنا تک کنک سپاس بوده و گازنده تا و صحبت آتا استران سرحت همشین بیجین هرم سرحته بله چه تشتی کفنار های کپیتی تنیاسین او هرمه همیه و ملک جی حجت کردن جبر کتو جی گریده یوی هرمی دو خواهزی هم یه کرد کرد ببجم هم گلی بین هندک پارچه این که وی دوری آن وی هرمی تمام هم پیک وگو دار بین بله حیبت یا شیرتم بله هرمان
Melek, ez deno ki çim jvan çar dergeha, dergeha ki vekem, tu de çi dergeh el bijeri? Hem çim çi jmara binim? Kalem, se vekin ya. Çim veke? Sekeyni, beli. Jmara 1, 2, 3, 4, gerek tu yeke veke yo, tamam. Em, se vekin. Keyfa te, ne bijem, keyfa xoy. Da çimad hneke hilanake, kopyalandım. Sevekin? Tam, ara ver. Melek. Dvere da nevesineka te ya girey kesatiya te, şeyin bijin neheniyeke jiyana te. Melek gelek ve gafket biten merak biken, dvere da nevesiye, Bu cara gelek ki tuhatiye khastın, teşvine kiriye. Evet. Ya duye, tu ve gaf ki çıkunağa evini dayı. Evet. Sebebi ne şikirna te çi hatun? Mu az bir bu mu ya? Ne ne, sebep çi az ber çi ber ku şim bijin? Az kod zavac ramadana binim yek. Nere? Zavac tişteki hesan jinine. Bele. Kudliyak ve tişteki zahmet jinine. Bes rastı yani dünya cihan olsa devr zaman dünya olsa hatiye guhertin insan kare. Hatta mırını nizanım kese kira biji angu da guru aklı ve şahsiyata ho denga ho peyda bike. Biji hayatım sarımda. Bele. Yadınci zavac kader kısmet yani Xuda herkese ki guri dileye bu dedi. Bele. Az bir gavu ko amadan amine bu zavacı falan. Bes fikramın hey yani. Ha, de fikre ko hey ko tu zavacı etki. Ama az ko amadan amine rasta ama mu fikir hey az peşarujda deme nezik yani. Ama peşarujek nezik ya yani. Nezik az da fikrim. Nezik. Zavacı falan. Yani. Bes. Eri ev şikirnata del başur bit yan bakur. Help jartnat. Ya بیاد هل بچارتن دست ما به هل بات من حرمت ها بو هر کسی هر دوباره کیاند کردی مادجی؟ بله کردیاند بچه مادجی، بس وقتی ذهنیت منطق وقتی کلتر فلان باکور بچه باکور. اونو که تو قناغ اینداریه دای؟ نه متشکرم سعی کردی از قناغ اینداری دننم. اما تو دیوساشی که؟ وکی هر کسی که مجی ابینی دیتی کشان دیتی بله و دلمی گله گله زحمته یعنی زحمت انسان بکه و دلمن گله گله زحمته است نزانم چما ویتشتیر گله خرابم
هل بجارتن جالك زحمة جبال من إنسانك بكبة دليمن أبنا دستي من الدلة بس أبيني بال من تشيك جالك بيروزة حرمة أبيني دقرم حرمة إنساناتي دقرم بجاني دقرم كسك از بزوجم لازم وكيمة بتنحف جيد از بزوجم هنگر وكيمة أري أو كسي تو شيبت كي تو أدبيني هنرمند بيت يانجي كسك كارا جديب كت نا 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 هنرمند موسيقيان نابا آه تو شيب هنرمند دانا كي و شيب موسيقى جناجين آكي چه وای هزا والا گلک ادی نه همه هنرمند موسیقین زنان از وانان از اوجا گلک باشه هرچی بیتن شیم بیجین اگر اوینی بین نخشل تمامیه بسرکفتنی گلک ساخت بین و هیویا من اوه کودنگ و باسات برنامه دهاتی دا پترشته گوله بین سپاس ام برف گوشا دمایی که وبچین برف ویلی ده وبچین ملک اگر تو بیا ویر زحمت نبید هندک سترام بیشت نمر ده در باز بن و وانس تران بجا تو ده ایکی راوستینی و تو ده تشتاکی بو جانوی بش آتما بله ام دست ببکن جست تران بجن مین نمر اردوان زاخوی بله انا جرا رحمت تخازن بله ایاس یوسف جرا رحمت تخازن بله مریم خان ببوره عیش آشان بله حسن زیره حسن جزیری مریم خانه محمی راجی رز و حرمت انگورا ما را رحمت اتخوازن باب کریمی محمد عارف جزیری محمد شیخو محمد شیخ از زیاد استرامه بیت هم از دبیجه موستایلی من اگلک از این زبرم شمال سای طاهر توفیق بله طاهر توفیق تحسین طاهر همی از این بهدار بکنم شاکرو شاهده این بیجا رحمت بیجا کراپت خاچو هنه بیا بسکنه او بسکنید بلا کراپیت خاچوی پراوستیتن بله برحا کراپیت خاچوی برگو داشت بیر نکم تا بری نکت برنامه دا گوتی بجنامی که نل برقودی که و تا گوتی محمد شیخو احمد هندک شدوی تایبه بس محمد شیخوی چه کچکا کت با دلیوی یانس ترامپی گوت باد گوته کنه ایش برکو او هندیه بلند بو کیه بلندی با بود گوته کنه کنه ام بو جان کراپیت خاچو چه بیش بارد کم شخوا اصلی خواه نکل بو بله بس خزمت هنه را کردی کرید راستی جی دنگی خواه و سال نازکی خواش و امرید گلک امرده استرانه وی دو گوتن تیبت دایی که حیرانه از جوی استرانه دو بردم مرم بیجی. از هزار جار رحمت جبو همو هنر منده بله. دلیمه دن نمر ده هنر خواه آواز خواه خزمت خواه نمر بله. اما تیبت جبوی کراپت خواچو از مالبات ویرج اگر از بارد بله. مالبات ویده هر کس ما نمید بله بلکی ما با بله. سرسخید خوازم جانیا ویراد یعنی گورا ویراد رحمتت خوازم انشالله دنگ بیجی ما گلکن هیوی دیکم یکی وکی وانا ناین یا دوباره بله یکی وانا دو تونه یعنی بله بله که راستید افشوه دام گلک متکوش افسرانو بله ام گله کیف خوش بینید افشوه دا و امشیابین هیویا من او امشیابین خزمتا هنری تبکین هیویا من او امشیابین گول همبری وی هنری کتا پشکشی مکیر وی امجید آمادکاری یا پروگرام خدا امشیابین در حق هنری تا در کبین از پیواتا بو بینری تا گوله بم بکرتی اجی گله که ایشب کیف خوش بوم سپاس دکم حوال احسان را ما مسته احسان بله و حوال میدن ببورن ناوی بزاف بله اسپاسیا هر دو که حوالا دکیم جبر کوی شب گله گلمه ماندی بون بله. ساعت آن خوش ساعت اکی بات گشتی خباتکار نوار تیوی ساعت آن خوش سپاسیا و گشتی دکیم سپاسیا تا دکیم در روژه هاتی ده برنامه تخوشتر کار باشتر سرکفتن دخوازم و از همو گلی ملت کرد هز دکیم سرکفتن و آزادی همو هر چار پارچه کردستان را دخوازم هیوی دکیم
کاری ما پشکش کری و ام برداوم انتدا افجی گل مبن پشوازیا مبکن هنر ما حزب کن هر وها امجی کاری باشتر پشکشی وام بکن پیروز به هنر جبوی هنر کردی پیروزی هنرمند باش و موسیقی باش و ولاد پارز دموکرات بن سپاس تکی مجی کیف خوشم گلگلگ سپاس بوده گوتنه ما و قاسم گلگ سپاس بوده و آماده بونه ته و بینران هیویامن او امشیا بین حتی و گاوه وقتی که خوش دیگل هوا بودین تا امو هینو جارکادی دیگه این اف ایک جبو پیشکش کرنا برنامه دا آرتست و میوانداری هم میوانه که دی بمینن خیر و خوشی و سلاویت مل هوا بنون بمپارسنا خوده بنون